پر ڳجهار ته چئي ٿي، جيڏانهن وڃ اوڏانهن گڏ، ڪڏهن اڳيان ڪڏهن پٺيان، هاڻ بند ته خبر پئي. واه سائين واه. واه واه سائين واه واه سائين واه. جيڏانهن وڃ تيڏانهن گڏ. ها سائين، ڪڏهن اڳيان ڪڏهن پٺيان. ڪڏهن اڳيان ڪڏهن پٺيان. ها سائين. بابا اها ڪهڙي مصيبت آ. ڳول ته خبر پوي. ها ڳول نه. جيڏانهن وڃ اوڏانهن گڏ آ. گڏ. ڪپڙا. بچي. جوتا. بچي. متان اها گهڙي واچ. بچي. اها به نه آهي. ۽ گهڙي واچ متان هي سليمڙ جيڪو ٽوال آ اهو. سائين بچي. اهو به گڏ آ جسم سان. جسم گڏ آ. پر اڳيان پٺيان ته ڪونه ٿو ٿئي نه فقير. اڳيان پٺيان ڪونه ٿو ٿئي. اهو ڀلا ڪهڙي ننڍڙو ٻار. سائين بچي بچي. لٺ متان مڙهيو مڙهو به لٺ تي کڻي ٿو گهمي اڳيان پويان آهي ڪيڏي مهل. ڳالهه ڀلي آ پر بچي. چشمو. بچي. بچي. اڃا بچي. ها بچي ها بچي. ماري وڌئي ٻيو. جيڏانهن وري چئو کڻي وري چئو. ها ڳجها ته چئي ٿي. ها. جيڏانهن وڃ تيڏانهن گڏ. ڪڏهن اڳيان ڪڏهن پٺيان. ڪڏهن اڳيان ڪڏهن پٺيان اهو وڻ آهي ڪهڙي مصيبت اهو سائيڪل موٽر بچي. گاڏي بچي. رستو ڪچو اهو پاڻ وارو پٽڙي. بچي. مينهن وارو ڦر. سائين بچي. ٻلي وارو ڦر ڀلا. بچي هاڻ استاد تون ڌوڙ نه اڏار تون مهرباني ڪري. ٻلي وارو ڦر. بچي. بابا ڳجهار ته ڏٺا نه با. ڀڄندي ائين ئي بس. ڪڏهن اڳيان آهي ڪڏهن پٺيان آهي يا آهي ڪهڙي مهل شناختي ڪارڊ. بچي. ها اڃا بچي. پويان پيل رهي آ ڪارڊ. ها بابا ڪارڊ به آهي نه پويان به آهي نه پويان آهي. بچي. پويان پيتي پيتي آهي نه پيتي. ها ان پيتي ۾ پيل هيس. ها ان ۾ پيتي ۾ پيو آهي نه بابا پوئتي ماڻهو وسري ٿو وڃي بابا پوئتي آ. ائين آ اهو منڊي منڊي آ منهنجي خيال ۾ هي منڊي چاچي کي به پئي آ چاچا هي ڪهڙي منڊي آ منڊي آهي بڙي غريباڻي ها اها منڊي به ناهي گنجي بچي اڳ ڇڪاچ وارو بچي اڃا بچي جهڙو بلو ڏنو ٿي پر اڃا بچي بغير سگريٽ سان گڏ ماچيس بچي سائين بچي بچي تيلي لڳل وئي آ ائين آ نه با سليم هي ڇا آهي ڪهڙي ڳجهارت ڏئي ڇڏي آ مٺل مست جي ڳجهارت هميشه ائين هوندي آ ٽوپي مٿي واري. سائين ڳالهه ڀلي آ بچي فقير. اڃا بچي اي ڇورا تان هيڏانهن ويجها ٿيو نه وڏي باج ڪچهري آ هي ڳجهارت ٿي وئي آ اها ڪهڙي مصيبت آ جيڏانهن وڃ گڏ ڪيڏي مهل اڳيان ڪيڏي مهل پٺيان سج چنڊ سائين بچي رات ڏينهن بچي اڃا بچي. بچي فقير. بلور واري گهٻ. بچي. هاڻي گهٻون ڳول گهٻون ڳول استاد. اڪي ٻڌي پئسا پئسا گڏ هوندا آهن پئسا نه. بلڪل بلڪل پر اڃا بچي سائين. اڃا بچي. بچي بچي. پوء اهو ڇا آهي ڀلا پاڇولو ته ڪونه ٿو چوي. تاڙيون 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 تاڙيون. مڙا ڳجهارت تاري ڦيرائي صفا ڇڏيو. اهو سائين سڌي ڪيو. سائين هاڻي ڏسو نه پاڇولو پاڻ جيڏانهن وڃون ٿا گڏ آ سج جي پٺيان آهي ته تنهنجو پاڇولو اڳيان به ويندو جي سج تنهنجي سامهون آ ته تنهنجو پاڇولو پٺيان به ويندو. پوئتي به ويندو آ پوئتي به ويندو پوئتي به ويندو آ. ڳجهار ته ڇوڪري ڀلي ڏني. ها نه سائين. پر اسان وارو هينئر دماغ جو پاسو سڙي ويو آ. ها نسوارون کائي کائي. تاڙي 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 سنڌ سلامت ساھ سلامت جيئن پيارا دوستو هي اسان جي ڪچهري محمد صديق جوڻيجي جو اوطاق تي آهي. هي پنهنجو مٽ پاڻ آهي ۽ تمام ئي سنڌ جا سهڻا جيڪي به آهن چوڏهين آگسٽ به ملهايون پيا ۽ مڙهو به ويٺو آهي جنهن جي عمر هڪ سو هڪ سال آهي هي مون وڊيو فيس بڪ پيج تي به ڇڏي آهي ۽ يوٽيوب چينل تي به آهي وڌيڪ چاچي جون پرسنل ڳالهيون چاچو اڃا تائين ڇا ٿو کائي ڪهڙو کاڌو ٿو کائي ڏارو ٿو کائي فروٽ به ڪهڙو ڪهڙو کائي ٿو ۽ گيهه چاچي جو گهڻا مڻ پيتل آهي ۽ اٺ جو ميڄالو ڪيتري قدر کاڌل آهي سڀ ڳالهيون آهن منهنجي YouTube channel Hakim Pakistani search ڪندو توهان کي اتي ملنديون. چاچا پوء هاڻي جيئي سنڌ ڪر. جيئي سنڌ. جيئي سنڌ جيئي سنڌ جي عوام. سڪرنڊ جي عوام. پاڪستان زنده باد. سڪرنڊ جي عوام دادو موري واري عوام هالن واري عوام ۽ ٻٽي موري واري عوام ۽ اها ٻاٺي واري عوام ۽ سڪرنڊ ڪانٽي واري عوام سڀ جيئي بابا جيئي جيئي جيئو رکوس بس. جيئي سنڌ.